ويندڙ واهوندن کان مرڪي موڪلائڻ ۽ ايندڙ اتر کي ڀليڪار چوڻ کان پهرين، اکڙين جي آڪاش تان لڙڪن جا ٻه ٽي ٻڪ ڳلن جي ڳوٺ ڏانهن اماڻيندي، اڄ به اهي دعائون گهرون ٿا ته شال آگي جي احسانن جا ڪڪر جڳ جي جهولن مٿان رحمتن جو ڇمر بنجي اچن، جنهن جي ٿڌڙي ڇانء هر جيئري جاڳندي شيء ۾ امن، سلامتي، سک ۽ سرهاڻ جا سوين رنگ ڀريندي رهي ۽ سدائتين گهڙين ۾ هر جاندار گيسوء جي گئونچن جيان جيون گهڙيون گهاريندو رهي. رهون خاموش ڪيئن جانم ڦٽن کي ڪو ڦلهوري ٿو. ڪڏهن ڪينجهر پڪاري ٿي ڪڏهن ڪو جهوڪ جهوري ٿو. اسان تاريخ جي رڻ ۾ لٽايون عاشقيون آهن تڏهن ٻيجهل اڃا تائين اسان ۾ چنگ چوري ٿو. ٻڌل ڄڻ ڳنڍ ۾ آهيون تڏهن ئي دل نٿي جهلجي. اويلا ٿا اچون نڪري سڳي کي ڪو ته سوري ٿو. زمانا ڇا ڪندين روڪي ودن ۾ ٿي وڄي مستي. پرينء جو ڳوٺ ڳوليندي مسافر پنڌ ڏوري ٿو. منهنجي من مسافرين جيان واهوندي هوائن پنهنجا پنڌ ڏوريندي ڏوريندي ڪالهونڪر ٿڪي پوڻ جي ڳالهه انهي ڪري به ڪئي آهي. جي اتر جي هوائن ساريال جي سرهاڻ اڌارڻ لئه لاڙ جي ٻنين جا پرڀرا پنڌ ڪندي جي سمن سرڪار جا پٽ وسايا آهن. ڄارين جون ڪرايون، مڪ جون چوڙيون پاڻ لئي مٽي جي چنري ڏانهن ڪنڌ لاڙين پيون. لڳي ٿو ته ويچارو سيارو به سگهو ئي دل هڙ جي يادگيرين واريون ڳنڍيون کولڻ لئي هٿ آڱرين کي حرڪت ۾ آڻيندو. جي جي ڪري هليا، ٻول نه ٻوليائون. هينئڙو ڏندڻ پاڙ جيئن ڇڪي ڇنائون. تنهان پوء آئون ساجن سگهي نه آهيان. واهن جي ڪنڌين سان نسرندڙ سرن ماڪ سان لائون لهندي ڪاڪ جي انهي ڪهاڻي کي پچاريو آهي، جنهن ۾ راڻي جون روح رچنديون رلي ويل ٻار جي اوڇنگار جيان بي وسي جي اها ڳالهه ڇيڙين ٿيون، جنهن ۾ اکين جا اوڇڻ لڙڪن جي پاڻي سان پسي ٿا پون ۽ من ضديلي جانم جي اجائي رسامي جيان رت ڦڙا روئندي جبل جي جهولي ۾ رکيل سسئي جا اهي پير بنجي ٿو وڃي، جنهن جي اداسي موسمن کي بدلجڻ جا مزاج سمجهايا. جنهن جي هيڪلائي حقيقت کي پرکڻ جو سڏ ڏنو، جنهن جي جدوجهد جوانين کي عاشقين جي رومال ۾ پيار جون کٿوريون ٻڌي محبوبن کي ڀيٽا ڏيڻ واري واٽ ڏسي ۽ اها ڳالهه پڌري ڪئي ته پنهنجو پاڻ خوداعتمادي سان جيئڻ گهرجي. ڳالهه سمجهڻ جي آهي بشير اخباري ڪالمن کان ريڊيو تي اماڻيل ادبي خطن تائين مون ڪوشش اها ڪئي آهي ته لکڻ وقت حقيقت جي سير ۾ حق ۽ سچ جون ٻيڙيون سرعام ڇڏي ڏجن پوء ڀلي کڻي انهن موضوعن تي لفظن جا طوفان ڪيترا به اٿي پون. ايف ايم نائنٽي ٽو جنهن کي آئون دلربا چينل سڏيندو آهيان ۽ انهي محبوب چينل تي سلسلي اندر جي احساسن ۾ اماڻيل منهنجي ادبي خطن کي سٺن لفظن سان موٽ ارپيندڙ ٿر جو اهو نازبو جهڙو ليکڪ جيڪو چئن مهينن کان خط ته لکندو اچي پر منهنجو پنهنجو نالو لکڻ کان اڄ ڏينهن تائين انڪاري رهيو آهي. مڃان ٿو ته مجبوريون اهڙيون به هونديون آهن جيڪي ڪجهه هئڻ جي باوجود به گمنام رهڻ تي مجبور ڪنديون آهن پر گذريل هفتي شامل ٿيل هن ساٿي جو ادبي خط جنهن ۾ ٻڏل سنڌ، ٽٽل دلين، وڇڙيل محبوبن، پنهنجين مجبورين، لڪايل نالن، ريڊيو جي اهميت، سنڌ جي سونهن، منهنجي ڄاڻ کي مڃڻ سان گڏ مون کي اڃا ڪجهه سکڻ لئه صلاح ڏيڻ ۽ ٻيا به انيڪ موضوع جنهن ۾ هن ساٿي جو قلم پکين جي ولر جيان مٿڀري اڏام ڪندو رهيو. لفظن جي ڄاڃين کي گهوٽن جيان گهاڙيٽا ڏئي موضوعن جون مينديون رچائي آواز ڪاڄ ۾ شامل ٿيندڙ هن ساٿي جي سهڻي سٽا گهوٽيتن جي گهر آيل مهمانن کان مٿڀرو مان نه لهڻي پر ٿر واري جهڙيون منهنجون ڳالهيون سمجهڻ لئه به روهيڙي گلن جهڙا روح گهرجن. اکين جي کيٽن ۾ لڙڪن جون ٻاجهريون پوکي دل دردن جي ڌرتي کيڙڻ مان ڇا ملندو؟ رڻن ۾ وڻ ناهن هوندا پر ڇمر جون ڇانئون ڪڏهن ڪڏهن ٿڌڪار جا احساس ڏيڻ اينديون آهن. ڏڪار مٿان ڏڪار ناهن هوندا، سدائين لڪون ناهن هونديون، مقدر تي ماتم ناهي ڪبو، تقدير جي واٽن تي سفر ڪرڻ مجبوري هوندي آهي. اندر ۾ ٻرندڙ الاء جي ٻاڦ ٻاهر ڪڍڻ کان بهتر آهي ته ڀٽائي پڙهه. جنهن اهو به چٽن اکرن ۾ چئي ڇڏيو اٿئي ته نيهان ئي کان نينهن، سک منهنجا سپرين، سڙي سارو ڏينهن، ٻاهر ٻاڦ نه نڪري. بهرحال سکڻ ۽ چکڻ ڪو ڏوهه ناهي پر اهو به نه وسارجان ته سکيل ئي لکي سگهندا آهن. خطن کي ڪڏهن نه مون تضاد سمجهيو آهي ۽ نه ئي منهنجي حقيقت کي تون ڪا اوڌر سمجهڻ جي ڪوشش ڪجان. خوشين، حسن ۽ جواني جي موڪلائڻ تي مايوس نه ٿي، ڇو ته پوڙهي چنڊ کي موسمون ڪڏهن به ڏٻرو ناهن چئنديون، تنهنجون صلاحون هونئن ئي اجاگر آهن ته پوء ڊگرين جي ڊوڙ ڪري ويل تنهنجا اهي سمورا پير پٿون ٿي وڃڻ تي مايوس ڇو ٿو ٿين؟ سڄي ڳوٺ جي آدمشماري جو احوال ۽ گهر گهر جي ڳالهه لکڻ کان پوء به نالي نه لکڻ تي آئون توکي هڪ اها ڳجهارت سمجهان ٿو، جنهن ۾ لڪ ته وڏي هجي پر ڪو به مقصد سمايل نه هجي. تون پنهنجو پاڻ کي جيڪڏهن چانڊوڪين جو پاڇو سمجهين ٿو ته پوء صحرائن ۾ لهندي دردن جي دانهن ڇو ٿو ڪرين؟ زندگيء جي هر پٽڙي تي ڏکن جي ريل گاڏي گذر ڪندي رهندي آهي. مسافر سور لهندا ۽ چڙهندا رهندا آهن، پر ماڻهو ته پوء به مرڪي مرڪي سور سهندا آهن. ولاڙيو وڻي چڙهي، ڳجهه نه ٿيندي ڳاهه. سسئي سوريء چاڙهيو، پريان لئي پساهه. هي مرون هو ماهه، ڪين ڪميڻي رکيو. ايوان زندگيء ۾ اڀا هٿ ڪري وانهه ويلا ڪرڻ کان بهتر اهو ٿيندو ته ڀوڳنائن جي ڀٽ تي حياتيء جا وار وڇائي ڇڏ ته هي سٽون به توکي سڏين. بيروت بڻيا آهيون، بغداد ٿيا آهيون، تاريخ گواهه رهجان، بيداد ٿيا آهيون. باغن جي گلابن کي ته باهه جلايو آ، خوشبو جي صداقت جا فرياد ٿيا آهيون. محبوب وڇوڙن کان پوء يادگيرين جي اسڪول ۾ درد استاد وٽ منهنجي دل جو شاگرد هاڻي ايترو سکي چڪو آهي، جي ڀٽڪيل سوچن کان سلام وٺڻ لئي نٿو آماده ٿئي ۽ ٻيو ته جيڪو ويڄ خود ئي دردن ۾ تڙپندو هجي، اهو پرائي دردن جي ڪهڙي دوا ڪندو؟ دل ته چوي ٿي لفظن جا واهوڙ اڃا به واهيندا رهون، پر پوئين رات هئڻ ڪري اتر جي هلڪي هلڪي فرق تي مٺو مٺو سيء محسوس ٿئي پيو ۽ نيڻ به ننڊ جو ناول پڙهڻ لئي اکين جا ڏيئا اجهائين پيا. بس، رهي حياتي ته قلمي پورهيو قائم رهندو، پر جيڪڏهن پاڻ لکڻ ڇڏي به ڏنو، تڏهن به ڪا وڏي ڳالهه ناهي. اڃا چنڊ چانڊوڪيون ناهن ڇڏيون ۽ اڃا ڪک هيٺان لک لڪو پيو آهي. آئون اهو ئي ساڳيون ڳوٺ سارنگ فقير ڪلهوڙي جو ناچيز الهه جڙيو ڪلهوڙو.